باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم۔ اڄ دی کہاݨی دا موضوع ہے کہ ساݙا الو کݙاہیں نہیں ڳیا۔ اے سرائیکی دی ہک مثال ہے۔ اس دا مطلب ہے کہیں دا کوئی فائدہ تھیوے یا نقصان تھیوے، ساݙا الو کݙاہیں نہیں ڳیا۔ اڄ دی تہاکوں ہک مثال سݨینا۔ بادشاہ دا دربار سجا پیا ہوندا ہے۔ ہک اجنبی شخص بادشاہ دے دربار وچ آندا ہے تے بادشاہ کوں مخاطب کر کے آہدا ہے کہ میں ٻہوں وݙا گھوڑاں دا وپاری ہاں، میں بڑی اچھی اچھی نسل دے گھوڑے رکھے ہوئے ہن تے گھوڑاں دا میں کاروبار کرینا۔ بادشاہ جیڑھا ہوندا ہے او گھوڑاں کوں بڑا پسند کریندا ہے، گھوڑاں دا شوقین ہوندا ہے۔ تاں او اس اجنبی شخص کوں جیندا اس نال کوئی واسطہ نہیں ہوندا، اس دا کوئی بیک گراؤنڈ نہیں ڄاݨدا، اے کون ہے، کتھوں آیا ہے، کیڑھی جاہ دا ہے۔ بادشاہ اس کوں آہدا ہے، میکوں ہک گھوڑا چاہیدا ہے۔ تاں او جیڑھا اجنبی شخص ہوندا ہے، او آہدا ہے، میرے کول ہک عربی نسل دا گھوڑا کھڑا ہے، لیکن او ہے ٻہوں مہنگا۔ تے بادشاہ سلامت، تہاکوں میں او گفٹ کرݨا چاہنا، او جیڑھا نا تساں رکھ گھنو، تساں میکوں دعاواں ݙیسو۔ بادشاہ آہدا، قیمت ݙسا۔ او آہدا، 5 لکھ روپیہ بادشاہ سلامت تہاݙی ذات کیتے، کیونکہ تساں شوقین ہیوے، تساں گھوڑاں کوں پسند کریندے وے، تے گھوڑا عربی نسل دا ہے تے ٻہوں چنڳا نسل دا ہے، ٻہوں چنڳا گھوڑا ہے۔ بادشاہ سلامت اس کوں 5 لکھ روپیہ ݙے ݙیندے۔ اجنبی شخص 5 لکھ گھندا تے لڳا ویندا ہے۔ بادشاہ سلامت کوں کوئی پتہ کونی کون ہے، کتھوں دا ہے، کیویں آیا ہے، 5 لکھ روپیہ ݙے ݙیندا ہے۔ ݙو ݙیہاڑاں بعد ہک صحافی اس دربار دے سارا ماجرا، ہک اے قصہ سݨدا ہوندا ہے۔ او اپݨی اخبار دے وچ، نیوز پیپر دے وچ ہک ایڈ ݙے ݙیندا ہے کہ بادشاہ الو ہے۔ جس ٹائم بادشاہ کول او اخبار پہنچدا ہے تے بادشاہ ہیڈ لائنز ݙیہدا ہے تے صحافی تے بڑا غصہ تھیندا ہے۔ او آہدا ہے، صحافی کوں میرے دربار دے وچ گھن آؤ۔ صحافی کوں جیڑھے اوندے سپاہی ہوندن بادشاہ سلامت دے، بادشاہ سلامت دے سپاہی صحافی کوں دربار دے وچ گھن آندن تے اس کوں مخاطب کر کے آہدن، بھئی تساں اے ڳالھ کیتی ہے جو بادشاہ جیڑھا ہے او الو ہے۔ ثابت کر۔ صحافی کوں آہدا ہے، توں ثابت کر، تیں الفاظ کیوں لکھن؟ اس آکھیا، بادشاہ سلامت، سدھی سوہݨی ڳالھ ہے، تساں ہک اجنبی شخص کوں 5 لکھ روپیہ ݙتا ہے، جیکوں تساں نہ ڄاݨدے وے، نہ او کریندے وے۔ تساں ایویں خواہ مخواہ اعتبار کر کے تہاݙا 5 لکھ روپیہ واپس نہیں آندا۔ تاں بادشاہ سلامت عرض کریندن، بھئی اے ݙسا، اگر 5 لکھ روپیہ میݙا واپس آ ونڄے یا 5 لکھ دی جاہ تے میݙا او عربی گھوڑا میکوں ݙے ݙیوے، وت توں کیا کریسیں؟ تاں صحافی دا بڑا ہک منفرد قسم دا انداز دے نال جواب ݙیندن۔ او آہدن، بادشاہ سلامت، وت جیڑھا تہاݙا ناں میں اخبار اچ الو لکھا ہے، او تہاݙا ناں کٹ کے تے میں اس اجنبی شخص دا ناں الو لکھ ݙیساں۔ تاں اتھوں اے مثال بݨی ڳئی ہے کہ کوئی کہیں دا فائدہ تھیوے، کہیں دا نقصان تھیوے، ساݙا الو کݙاہیں نہیں ڳیا۔ Thank you.